چاچا مرگو به نه ويٺو آ. اوئي اهو مان سان شادي ڪري. ها امان چئي پئي ماسي ٽڪ ٽوڪ ٺاهيندي آ جڏهن منهنجو گهر وارو هليو ويندو آ نه لڪي لڪي ٽڪ ٽوڪ ويڊيو ٺاهيندي آ. مان به ٺاهيان ويڊيو مان به اسٽار ٿيان ماسي وانگر الله پوء ماڻهو تعريف ڪندا منهنجي. ماسي. ڪير آ؟ مان ماسي تان جي چربلي. اڙي چربلي آن ڇا؟ ها ماسي ڪاٿي آن؟ ڪمري ۾ بيٺي آن اچ اچ. اچان ٿي اچان ٿي. پياري ٽڪ ٽوڪ ٿئي ٿي. ماڇي. چربلي آن ڇا؟ ها ماسي تاني چربلي. اڙي مان صدقو چربلي خير ۾ آئي آن مان. ماچي ماچي مون کي به وڊيو ٺاهڻ سيکار نه. سچي ٻڌاء تون به مان وانگي ٽڪ ٽوڪ تي فيمس ٿيڻ چاهين ٿي ڇا؟ ها نه ماچي مان کي به نه اسٽار ٿيڻو آ تو وانگر. الله سچي ٻڌاء. ها جيئن امان منهنجي تنهنجي تعريف ڪندي آ تيئن منهنجي به ڪري. سچي ٻڌاء تنهنجي ماء منهنجي تعريف ڪندي آ؟ ها امان ڪندي آ خاص ڪري ابا به ڪندو آ. پوء تنهنجي ابا کي منهنجا ٽڪ ٽوڪ وڻندا هوندئي. ها نه ۽ ابا جڏهن تنهنجي تعريف ڪندو آ نه پوء امان وري نه غصو ڪندي ٿي چوندي آ. مطلب ته تنهنجو پيء ۽ تنهنجي امان وڙهندا آهن معنيٰ منهنجو ٽڪ ٽوڪ ڏسي تنهنجي امان سڙندي آ نه پوء ها نه پوء هاڻي تون ٽڪ ٽوڪ ٺاهيندينء؟ ها ماسي. هل پوء ٺيڪ آ اچ ته مان توکي ٽڪ ٽوڪ ٺارايان ٿي. ماسي. ها چرٻلي. مون کي به ويڊيو ٺاهڻ سيکار نه پاڻ وانگر ۽. اچ ڏس خبر ٿي چرٻلي. ها. هي نه هيئن ٽڪ ٽوڪ هلائي پوء هيئن ڪري پوء هيئن بٽڻ هڻي پوء هيئن ٽڪ ٽوڪ ٺاهي ٻڌي اچ ٽڪ ٽوڪ ٺاهي هلي آ. ماسي اهو ته مون کي ٽڪ ٽوڪ هلائڻ ايندو آ پر مون کي نه ايڪٽنگ ڪرڻ سيکار نه پاڻ وانگر. اوئي اوئي ڪيڏي ته شيطان آ. جي بابا تنهنجي تعريف ڪندو آ نه جي امان سڙندي آ جي مان تي به ڪوئي تعريف ڪري منهنجي گهر واري اتي سڙي. سچي ٻڌاء. ها مان وڃي ٿيڻ چاهين ٿي. ها ماسي. پوء اچ ٿا ٽڪ ٽوڪ ڏسان مان. ماسي مون وٽ ته موبائل به ناهي. منهنجي ۾ ٺاهه نه فيمس ٿي ويندين. پوء مان به هاڻي گهر ۾ ائين واندي ويٺي هوندي آهيان پوء ڪيئن ٺاهيندم پئي. روز مون ڏي ايندي ڪر امي کي چئو ماسي ڏي وڃان ٿي گهمڻ. نه بابا نه هاڻي به لولي پاپ جي بهاني آئي آهيان. اڙي. بسم الله. نه ماسي نه ائين ڪيئن روز ايندم توکي خبر آهي هاڻي به لولي پاپ دال جي بهاني آئي آهيان بنتن جي ڀاء مان ڇڏندي ئي نه آهي. ها مان تنهنجي پيء کي چوندم نه توکي خبر آهي تنهنجي پيء کي منهنجا ٽڪ ٽوڪ وڻندا اٿي. ها ماسي وڻندا اٿس نه. ها وڻندا. تون پاڻ ته چئين پئي اڳاڻي ته وڻندا اٿس. ماسي منهنجو جيڪو ادو آهي نه اهو تنهنجي تعريف ڪندو آهي. سچي. ماسي تنهنجو پٽ ڪاڏي ويو آهي؟ اهو ته ناهي ٻاهر ويو آ. ڪاڏي ويو آ؟ ڳالهه ٻڌ چرٻلي، مان توکي جيڪو آ نه پنهنجي پٽ سان شادي ڪرايان تون منهنجي گهر ۾ ايندينء پوء منهنجي نونهن ٿيندينء. پوء مان ته ننڍڙي آ. اڙي ننڍڙي آ ته خير آ نونهن ته ٿيندينء نه گهر ۾ ٻئي ٽڪ ٽوڪ ٺاهينداسين. پوء تون نه خلوص آ اهو اچنين ڀاء خلوص آ. بس مان منائينديمانس چري. سڄو ڏينهن جڏهن به مان ٻاهر ٿيندي آهيان نه گهوٽيا وارن سان گڏ پوء مون کي نه چنبو هڻي ويندو نه ڪر امان. نه ماڇي جڏهن به مان ٻاهر کيڏندي آهيان مون کي چنبو هڻي ويندو آهي ۽ منهنجي گوشيا دوست کي به. اڙي معنيٰ توهان کي چڙائيندو آ. چڙائيندو آ ٽٽندو آ سڀ ڪجهه ڪندو آ. پوء ٺيڪ آ مان چونديمانس منهنجي پياري چلبلي کي نه ڪٽيندو نه چڙائيندو. ماچي توکي خبر آهي ٻڌاء. ان ڏينهن مان عيد واري ڏينهن مان ناچڻين جو نالو لکلايو. پوء ته تون پڪ منهنجي نونهن ٿيندينء ڳالهه سڌي. ماچي هيڏي سري پيارو لڳي ٿو نه. هائي سچي حسنين لکرايو ٿي. ها ميندي واري کي چيم مان چيم پيتا وٺي ٿي باقي ته نه هتي ايچ لک اين لک. ها. ها. سچي ٻڌ چرٻلي پوء مان تنهنجي پيء سان ڳالهايان نه. ها مان ٽڪ ٽوڪ ها نه پوء ٻئي ٽڪ ٽوڪ ٺاهينداسين. مان تو قسم کڻي آيم پنهنجي امي سان مان شادي نه ڪندم. پر ٽڪ ٽاڪ لاء قرباني ڏيندم. قسم جي قرباني. ها ٺيڪ آ. مان چي تون وچ مان بيٺي هيم تون الائي ڪنهن سان ڳالهائين پئي چئي پئي واري جي دڙن تي هل ويڊيو ٺاهيون. مان چيو مون کي وٺي هلان هلان. نه ٻڌ نه واري جي دڙن تي ٻئي دفعي هلنداسين اڄ پارڪ تي ٿا هلون. ۽ پارڪ تي پوء امان کي چئو نه مان بازار ٿي وڃان ڪهڙي هن کي وٺي وڃان. ها امان کي چوندي نه هن کي شيون ميون وٺي ڏيندم پوء امان مون کي وٺي هل چئي ٿي وڃي چنڊي جي پيسا بچندا هن کي شيون وٺي ڏيندي ٻه ڏينهن کائجي ته سهي الله. پوء ٺيڪ آ اماڻي کي چوان ٿي ها گڏجي هلون ٿا پارڪ تي پوء اتي ٽڪ ٽاڪ ٺاهينداسين. ٻڌ پيء کي چئجان مون لاء ٽڪ ٽاڪ لائيڪ ڪري ها. ٺيڪ آ ماسي اڄ کان پوء منهنجي دوست آ الا ماسي مان تنهنجي شاگرد آ خدا جي قسم ماڻهو جيئن گمنم گهٽي مان چوندا واه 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 ثانيه بلوچ جي شاگرد ٿي وڃي هي ڏس ماسي ائين سمجهه ماڻهو تاڙيون وڄائن ٿا. اي ها جائبي تون ڪامياب ٽڪ ٽاڪ تي. ها ماسي. هاء پوء مان ته هيئن.